بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. السلام عليكم ورحمة الله وبركاته. محترم سامعين، لكم كلمات مباركة شما والوستل دي مباركة رواية كرازي بخاري شريف مسلم شريف کی روایت موجود ہے. بخاری شریف کی کتاب الدعوات کی جلد نمبر 2 939 صفحہ باندھی حضرت ابن عباس رضی اللہ عنہ فرمائش ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم توکل سے تکلیف مصیبت راپیشن رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم با دا کلمات مبارکت لوستل